ته ڪالر موجود آ ڪال وٺنداسين اسلام عليڪم. وعليڪم سلام. جي ڪير پيا ڳالهايو. علي حسن سامي شهر کان. ڪيئن آهيو توهان ٺيڪ آهيو طبيعت ٺيڪ آ. خير باجي دعا الحمدلله توهان ٻڌايو خوش آهيو. الحمدلله مان ٺيڪ آهيان توهان ٻڌايو ڇا ٻڌائيندؤ. الحمدلله ڪرم لڳا پيا سردي آ ڏاڍي باجي هتي اسان وٽ ته. اڇا هڪڙو سوال پڇو ته ماڻهو انسان انسان کي تڪليف ڇو ڏيندو آهي؟ انسان انسان کي تڪليف ڇو ڏيندو آهي بس حد ساڙ جي ڪري هن وٽ اها شو شو آهي مون وٽ هجي. جي. بس حد ساڙ هڪڙو انسان کي. اڇا ساڙ ڇو ٿو ڪري مطلب جيڪڏهن توهان کي ڪير ڪنٽينيو تڪليف ڏي پوء توهان ان انسان سان رهندو يا ختم ڪري ڇڏيندو؟ بس جي نڀائڻ جهڙو هوندو ته ماڻهو نڀائيندو نه ته ختم ڪري ڇڏيندو بس. فرض ڪيو نڀائڻ جهڙو ناهي پر پوء به توهان کي نڀائڻو آهي پوء توهان نڀائيندو يا ڇڏي ڏيندو؟ بس نڀائڻو پوندو. نه بس پوء توهان اوس اتي الله حافظ ڪيوس نه. نه الله حافظ به ناهي ڪرڻو ائين. ضرورت ڪهڙي آ. اڇا ڪجهه ٻڌائيندو؟ مان توهان کان هڪڙو سوال ٿو ڪيان. مون کان؟ جي جي. جي ٻڌايو. ته موٽر سائيڪل ۾ ٻه اهي ڪهڙا پرزا آهن جنهن ۾ هڪ مائي جو نالو آهي هڪ مرد جو نالو آهي. بائيڪ ۾؟ بائيڪ ۾ اهي ڪهڙا پرزا آهن جنهن ۾ هڪ ليڊيز جو نالو آهي هڪ مرد جو نالو آهي. صبر ڪيو ڇوڪرن کان پڇان. هاڻي مان مان توهان کي لڳي ٿو ته مان موٽر سائيڪل هلائيندي آهيان مون کي خبر هوندي. ضرور ادا وارا توهان هن تي. موٽر سائيڪل ۾ مان مان موٽر سائيڪل هلايان ته هينئر ٻه ٽي شهيد ٿي ويا هجن ها. اڇا توهان ٻڌايو ڪهڙا نالا آهن؟ نالا آهن اهي هڪ هوا آ. هوا؟ جي جي. ها. ٻيو هارون. ٻيو هارون. واه واه زبردست زبردست هڪ هوا ٻيو هارون. جي جي. ٺيڪ آ thank you so much thank you so much پنهنجو خيال رکجو وڏي مهرباني ۽ هارون جيڪو لفظ آهي اهو ڏاڍو سٺو مون کي وڻندو آهي ۽ ڏاڍو پيارو نالو آهي سو ائين ئي توهان جيڪي به ڪالر آهن ائين ئي ڪال ڪيو ۽ ٿورو فن فن سان جيڪو جيڪو ٿورو فن ڪندا آهن ٿورو جيڪو آهي چوندا آهن ته هڪ ڪلاڪ جو جيڪو پروگرام آهي ان ۾ انسان جو موڊ به چينج ٿيڻ کپي.